ا مابین سارای، ابرامٚ زن، زاکی اونٚره به دونیا نأورده. ولی کنیزی دأشتی مصری که اونٚ نام هاجر بو. پس ابرام بوگفته: خوداوند مره کی زایدار نوکوده. پس بوشو می کنیزٚ امرأ همبستر بوبو. شاید من از او زاکی به دس بأورم. ابرام خو زنٚ حرفَ گوش بوکوده. سارای هم هاجرَ ابرامٚره صیغه بوکوده. ا ماجرا در 10مین سالی بو کی ابرام کنعانٚ دورون زندگی کودی. ابرام هاجرٚ امرأ بوخوفته و اون حامله بوبوسته. وختی هاجر بفهمسته حامله ایسه، سارایَ سرکوفت زه‌یی. تو مره گرفتارٚ درد و رنج بوکودی. من می کنیزَ تره پیشکش فدم. هسه کی اون بفهمسته حامله ایسه، مره محل نوکونه. خوداوند بینٚ من و تو داوری بوکونه. تی کنیزٚ اختیار تی دس دره. هر چی صلاح دینی انجام بده. پس سارای هاجرٚ امرأ بدرفتاری کودی. هاجرم از اونٚ دس فرار بوکوده. فرشته‌یٚ خوداوند هاجرَ ایتأ چشمه نزدیکی بیابانٚ دورون بیأفته. هو چشمه‌یی کی شورٚ راه میأن نهه‌بو. هاجر، کنیزٚ سارای، از کویه امون دری و کویه شوئون دری؟ از دسٚ می خانم سارای فرار بوکودم. وأگرد تی خانمٚ ورجه، اونَ کنیزی بوکون. من تی نسلَ هوطو فراوانَ کونم که کسی نتأنه اوشأنَ بیشمره. تو کی حامله ایسی، پسری به دنیا آوری. اونٚ نامَ اسماعیل بنه، چونکی خوداوند از تی درد و رنج بیشنوسته. اون انسانی وحشی به. اونٚ دس بر ضدٚ همه و همه کسٚ دس بر ضدٚ اون و سوایٚ خو برارأن زندگی کونه. هاجر پسری ابرامٚ ره به دنیا بأورده. ابرام پسریی کی هاجر به دنیا بأورده‌بو اسماعیل نام بنه. وختی کی هاجر اسماعیل به دنیا بأورده، ابرام 86 ساله بو. وختی کی ابرام 99 ساله بو، خوداوند بر اون آشکار بوسته و بوگفته: من خودایٚ قادرٚ مطلقم. می امرأ امین بمان و پاک زندگی بوکون. پیمانی امی میأن دودم و تی نسل فراوان کونمه. پس نوا تره د ابرام دوخوأنید، بلکی تی نام وا ابراهیم ببه، چونکی تره پئرٚ ملت‌هایٚ فراوانی کونمه. ا زیمین کی تره غریبه، یعنی تومامٚ سرزمینٚ کنعانه، تره و بعد از تو تی زاکانه نسل به نسل به ارث فدمه و من اوشأنٚ خودا بم. و خودا ایبراهیمَ بوگفته: هنه می پیمانی کی وا بدأرید، من و شیمی میأن، تو و تی زاکانٚ بعد از تو. هر مردی یا پسری شیمی میأن وا ختنه ببه. هر مردی یا پسری کی ختنه نوبوسته، وا از قوم ریشه‌کن ببه، چونکی می امرأ پیمان بشکنه. تی زن سارایَ د سارای دونخوأن. اونٚ نام سارا به. من اونَ برکت دهمه. از اون پسری تره بخشمه. سارایَ برکت دهمه. از اون قوم‌هایی به وجود اییدی و پادشایأنی از نسلٚ اون به دنیا اییدی. ایبراهیم خو دیلٚ میأن بوگفته: کو مردی ایسه کی 100 ساله پسردار ببه؟ سارا 90 سالگی زأی بأوره؟ ببه کی ایسماعیل تی برکاتٚ امرأ زندگی بوکونه. ولی خودا بوگفته: بدأن سارا تی زن تره پسری به دنیا آوره. تو وا اونَ اسحاق نام بنی. من می پیمانم اونٚ امرأ دودمه کی بعد از اون پیمانی ابدی ببه اونٚ نسلٚ امرأ. ولی اسماعیلٚ وستی تی خواهشٚ دیل بیشنوستم. اونَ برکت دهم. اونَ بارور کونم. زاکأنٚ فراوانی اونَ بخشم. از اون 12تا سردار و ملتٚ بزرگی به وجود اورم. ولی اسحاقٚ امرأ می پیمانَ برقرار کونمه کی سارا سالٚ دیگر هه وخت اونَ تره به دنیا اوره. وختی کی خودا خو حرفأنَ ایبراهیمٚ امرأ بزه، از ایبراهیمٚ ورجه بوشو. ایبراهیم خو پسرٚ امرأ ایسماعیل هر دو نفر هو روز ختنه بوبوستیدی. هر مرد و پسری ایبراهیمٚ خانه دورون، یعنی هر کسی کی اونٚ خانه دورون به دنیا بمو بو و غلامأنٚ زرخرید، همه با هم ختنه بوبوستیدی.